تخلیق کوریتای بکمالا مخلقیتا ونو نظیران مخیالا مخلقیتا. دعوت کلام دوم جناب نثار علی نثاری صاحب کو دیکھیں ہستن کلام پیش کوئی جناب نثار علی نثاری صاحب. تخلیق کوریتای بکمالا مخلقیتا تخلیق کوریتای بکمالا مخلقیتا ونو نظیران مخیالا مخلقیتا. کسغچ موتوکار تسم حیا بوس همیش خوشان کسغچ موتوکار تسم حیا بوس همیش خوشان محفوظ هلیار هر اجالر مخلقیتا محفوظ هلیار هر اجالر مخلقیتا. و شعر کی لولیتا مختو بونین حیران خلق زده صف لولیتا مختو بونین حیران خلق زده صف جهان علی هش مثال مخلقیتا جهان علی هش مثال مخلقیتا. کامل تاریر حسن پورا نکی کیو کمی کامل تاریر حسن پورا نکی کیو کمی پورا اریر حسن و جمال مخلقیتا پورا اریر حسن و جمال مخلقیتا. و شعر کی کیا دی آفت تابش کی کہائی مسو سے ٹوکار کیا دی آفت تابش کی کہائی مسو سے ٹوکار ہلار دو دری ہر جنجالا مخلقیتا ہلار دو دری ہر جنجالا مخلقیتا. تاکہ صاحب کیا لوہ دکی فتح موا دومتا مثالو کیا لوہ دکی فتح موا دومتا مثالو پیسی اسور مہار مطالع مخلقیتا پیسی اسور مہار مطالع مخلقیتا. مختصر بشم عدد نثار ہوئی تو تصر نبوما بشم عدد نثار ہوئی تو تصر نبوما زندگی علی ہش سوال مخلقیتا زندگی علی ہش سوال مخلقیتا. وہ گرا سوال